اللهم على عباده الذين اصطفى أما بعد فإن أحسن الكلام كلام الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لولا إن سمعتموه قلتم ما يكون لنا أن نتكلم بهذا صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم میں تو نادان ہی تھا دانستہ بھی کیا کیا لاج رکھنی میرے اللہ نے ہمیں رسوا نہ کیا اور میں نے کیسے کیسے گناہ کیے تو نے تو رحیم سے بھی رحیم ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ حمدان سناواں اللہ ملک اللام ذوالجلال والاکرام اللہ جل جلالہ واسطے درود و سلام عقائد و جہاں رحمت کل ہادی سبل خاتم الرسل سیدنا ہادینا مرشدنا جناب محمد الرسول اللہ زور نال کہو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے میرے محترم بزرگو دوستو عزیزو اور میرے علماء اکرام جو اسٹیج تے تشریف فرما ہیں میرے بھائی عامر صدیقی صاحب اور جتنے تک میری آواز پہنچ رہی ہے سننے والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں بہنوں
دعا ہے اللہ تبارک و تعالی ساڈا ایتھے بیٹھنا اس حاضری نو اللہ اپنی بارگاہ جلیلہ رفیع اندر اللہ قبول و منظور فرمائے. میرے ذمہ موضوع ہے جو میرے والد محترم رحمت اللہ علیہ دا پسندیدہ موضوع ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ سیدہ طیبہ طاہرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. وہ ماں کہیے جسے کہیے تو پھر ام القرآن کہیے ماں سیدہ صدیقہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ. ہم کیوں کیوں بیان کرتے ہیں اسی کیوں بیان کرنے ہر دفعہ نیا ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی سیرت بیان کرو ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی عظمت بیان کرو میرے نبی دے نال ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا تعلق بیان کرو. اس واسطے جو اج دے لوگ گلا کردے نے ماں دا گلا کردے نے اے او ماں جدا تعارف نہ چاچے نے کرایا نہ بابے نے کرایا نہ بابے نے کرایا نہ نانے دادے نے کرایا نہ بھائی نے کرایا اے او ماں جدا تعارف خود اللہ نے کرایا. وازواج امہاتہم ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دیو بیوی جدہ انتخاب اللہ تبارک و تعالی نے خود آسمانا تو فرمایا. ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو اللہ تبارک و تعالی نے عزت عطا فرمائی ہے. ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو اللہ تبارک و تعالی نے پوری دنیا دی پوری امت دی ماں بنا دیتا. کیوں؟ اس واسطے کہ انتخاب اللہ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نکاح اندر اللہ تبارک و تعالی نے پسند کر کے فرمایا او میرا پاک پیغمبر او میرا سونا لاڈ پیغمبر اسی تیرے واسطے نو پسند کیتا ہے. کنے پسند کیتا ہے؟ اللہ نے پسند فرمایا. اور پھر لیا کر کے حضرت جبریل علیہ السلام دے ذریعے اللہ تبارک و تعالی نے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی تصویر نبی علیہ السلام تک پہنچائی اور فرمایا او میرا پاک پیغمبر اسی اینو تہاڈے واسطے پسند کیتا ہے. اور اللہ تبارک و تعالی نے آسمان تے نکاح کیتا ہے ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دا اپنے پاک پیغمبر دے نال. اور اللہ تبارک و تعالی نے عزتاں دتیاں جویں سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ اللہ تبارک و تعالی نے عزت عطا فرمائی نا ایویں ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نو اللہ تبارک و تعالی نے عزت عطا فرمائی میرے پاک پیغمبر دی بیوی بنائی. دشمن نو اے برداشت نہیں ہوندا کہ ابو بکر نو کوئی عزت نال بلاکاو رضی اللہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا گلا کر ہے نہیں پسند انہوں کہ میرے نبی دے نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا نام آئے نہیں پسند انہوں کہ میرے باپ پیغمبر دے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا نام آئے نہیں پسند انہوں کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا میرے باپ پیغمبر دے نال نام آئے تے نہ پسند کردہ ہے سیدنا عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نو کہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنال نسبت اور نام آئے عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دا. مگر اہل حدیث ہیں اے قرآن پڑھن والے اے حدیث پڑھن والے اے قرآن پڑھن والے
والے اللہ تبارک و تعالی نے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دے سیرت دے اندر میں کہاں گا شان دے اندر اللہ تبارک و تعالی نے 18 آیات قران پاک دیاں نازل فرمائیاں کہ میرا نبی تیرے نال جڑ گئی ہے اس واسطے جیویں میرے پاک پیغمبر نو اللہ تبارک و تعالی نے فرمایا نا يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر او میرا پاک پیغمبر کھڑا ہو رب دا نعرہ مار کھڑا ہو رب دا نعرہ مار اور پھر فرمایا اللہ تبارک و تعالی نے اپنے کپڑیاں نو پاک رکھ کپڑے کون میرے پاک پیغمبر دے میرے پاک پیغمبر دے کپڑے کہڑے بستر کہڑا بستر میرے پاک پیغمبر دا ازواج مطہرات سیدہ خدیجہ کبریٰ رضی اللہ تعالی عنہا تو لے کر کے میرے پاک پیغمبر دیاں ساریاں بیویاں پاک ہیں وَأَزْوَاجُهُمْ أُمَّهَاتُهُمْ اے امت دیاں ماواں ساریاں پاکن میرے پاک پیغمبر دے نال جس سواری دا تذکرہ کریے او سواری بھی پاک او سواری بھی عزت والی میرے نبی دے نال جس صحابہ دا صحابیہ دا تذکرہ کریے او صحابہ بھی پاکن تے میرے نبی دے نال جڑیاں میرے نبی دیاں بیویاں ساریاں پاکن حضور علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دا تذکرہ نہیں کردے نبی علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں دے خلاف بولدے ہیں اس واسطے سانو ہر دفعہ مینوں اے موضوع دتا جاندا ہے جو میرے باوے دا پسندیدہ موضوع سی کہہ کردے سن الذين يرمون المحسنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة جڑا عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی گستاخی کرے گا اللہ تبارک و تعالی دے تے اللہ لعنت پاندے ہیں اللہ فرماندے نے دنیا اندر بھی لعنت اور آخرت اندر بھی لعنت ہے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا وہ صدیقہ مصدقہ وہ نبی کی باوفا بیوی طاہرہ مطہرہ وہ حریم آشنا بیوی وہ ماں کہیے جسے کہیے تو پھر ام القرآن اور میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گھر دے اندر آندے ہیں آ کر کے میرے پاک پیغمبر کدی آ کر کے نہیں آؤں میرا یا عائش کہہ کر کے بلان میرے پاک پیغمبر اتنی محبت نال بلان جب میرے پاک پیغمبر اتنی محبت نال بلان اور پھر کہن اللہ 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 اللهم لا تلمني فيما لا أملك الله مینو اس گل تے ملامت نہ کری اللہ مینو اس گل تے ملامت نہ کری بیویاں دے اندروں بیویاں دے اندروں اگر میرا دل کسے وال زیادہ جاندا ہے زیادہ جھکدا ہے زیادہ اس دی طرف ہوندا ہے تے او عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا ہے اور اگر مردوں دے وچوں
سے ول میرا دل زیادہ جھکدا ہے تے او ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ او میرے بیرو جڑی مخالفت کردا ہے سب تو زیادہ سیدنا ابوبکر صدیق اور عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی تو یاد رکھو میرے بیرو اگر دشمن بیان کردا ہے دشمن مخالفت کردا ہے میرے پاک پیغمبر دے صحابہ دی اور عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی الزام بھی لاوے تے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ تے الزام لگیا آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ اپنے بابے دے گھر چلی جاؤ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانیاں نے میں اتنی پریشان ہوئی میں اتنی پریشان ہوئی کہ میرے پاک پیغمبر کدی یا حمیرہ کہہ کر کے بلاندے ہیں کدی یا عائشہ کہہ کر کے بلاندے ہیں تے اج میں اجازت چاہیے اپنے بابے دے گھر جانے دی جب میں اپنے بابے دے گھر جانے دی اجازت چاہیے تو آپ نے ایک دفعہ بھی نہ فرمایا کہ یا حمیرہ رک جا اگر عائشہ رک جا آپ نے فرمایا چلی جاؤ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے میں دبے قدمہ دے نال بھاری قدمہ دے نال اپنے بابے دے گھر گئی اپنے بابے دے گھر گئی جدو اپنے بابے دے گھر جا کر کے پہنچی میں دروازہ کھٹکھٹایا دروازہ کھٹکھٹایا کوئی دروازے تے نہیں آیا کوئی دروازے تے نہیں آیا میں پھر دروازہ کھٹکھٹایا کوئی دروازے تے نہیں آیا سیدہ فرماندیاں نے میں دروازے نو انج کر کے ہاتھ لایا دروازہ کھل گیا اور میں اندر داخل ہوئی میرا بابا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ رو رہے ہیں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے رو رہے ہیں اور رو دیا دن تیرے نال جو تیرا محمد ناراضی صلی اللہ علیہ وسلم تیرے نال جو تیرا باپ تیرے نال جو تیرا شوہر تیرے نال جو محمد صلی اللہ علیہ وسلم ناراض سن ساڈے گھر آنے دا کم ہی کی سی دیاں والے او اگر بیٹی گھر ناراض ہو کر کے آندی ہے بیٹی اگر گھر ناراض ہو کر کے آندی ہے تے ماں باپ تے کی بیتی ہے ایویں طرح سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ ادن تیرے نال جو تیرا محمد ناراض ہے تے ساڈے گھر آنے دی ضرورت ہی کی سی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جلدی نہ لگے بڑیاں بڑھ کر کے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنے گھر پریشان ہیں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ جلدی نہ لگے بڑیاں جا کر کے چار پائی تے بیٹھ گئیاں اور حضرت پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کچھ دنوں دے بعد آپ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے اور فرمایا عائشہ اگر کوئی گناہ ہو گیا ہے اگر کوئی غلطی ہو گئی ہے تو فاستغفری من اللہ تعالی اللہ کو معافی مانگ اللہ کو توبہ کر اللہ کو معافی مانگ تے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے بابا میں چھوٹی جئی 9 سالہ دی میں تیرے گھر وچوں گئی پہلی زندگی دا حساب تسی دیو کی فرمایا بابا پہلی زندگی دا حساب تسی دیو اور اس دے بعد میں گئی پاک پیغمبر دے گھر میں گئی اپنے شوہر دے گھر اگلی زندگی دا حساب دین پتہ چلیا کہ جدوں بچی والدین دے گھر ہے تے ذمہ داری والدین دی ہے اور اگر شوہر دے گھر چلی جاوے تے ذمہ داری شوہر دی ہے کی ادیاں نے پہلی زندگی دا حساب بابا ابوبکر
کر تسی دیو اگلی زندگی دا حساب میرے پیغمبر دین اگلی زندگی دا حساب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دین تے میرے پاک پیغمبر اس کشمکش دے اندر بیٹھے ہوئے اٹھ کر کے ٹرے جان لگے چلے گئے بلکہ اور جا کر کے میرے نبی علیہ الصلوۃ والسلام تے وحی نازل ہوئی اللہ تبارک و تعالی نے جبریل امین نو گلیا جاؤ جا کر کے کہو جاؤ جا کر کے کہو کی کہو ان الذین یرمون المحسنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا لعنوا في الدنيا والآخرة دنیا اندر بھی انہاں تے لعنت جنہاں نے میری جس پاک بیٹی تے پاک میرے نبی دی پاک بیوی تے الزام لگایا انہاں تے دنیا اندر بھی لعنت آخرت دے اندر بھی لعنت ہے ایویں طرح جویں اج دے دور دے اندر کسے دی بیٹی تے بہن تے بیوی تے الزام لگ جائے اور الزام لگانے والا آخری حد تک چلایا جائے تے اودیاں گواہیاں لبدے پھرنے ہاں اودیاں گواہیاں تلاش کرنے ہاں اے کیویں الزام لگیا کی ہویا کس طرح ہویا تے اللہ تبارک و تعالی نے خود قرآن پاک نازل فرما کر کے گواہی دیتی لولا ان سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظيم تیری پاکیزگی پر نطق فطرت نے شہادت دی تجھے عظمت عطا کی عافیت بخشی فضیلت دی اگر تیری سحر پرور ادا پر حرف آ جاتا خدا کا انتخابی فیصلہ مخدوش کہلاتا اور خدا لم یزل کا بارگاہ تجھ پر سلام آیا مبارک ہے وہ لب جن پر ادب سے تیرا نام آیا اور رسول اللہ نے رکھا ہے صدیقہ لقب تیرا فقط فرشی نہیں عرشی بھی کرتے ہیں ادب تیرا دوسرے شعر جڑے ابا جی رحمت اللہ علیہ نے لکھے اونچی عظمت ہے امی اے شادی اونچی عظمت ہے امی اے شادی ابا جی رحمت اللہ علیہ ایک ہی ساہ دے وچ امی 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 کردے رہندے اور میرے ابا جی دے شعر پڑھنا ہاں اونچی عظمت ہے امی اے شادی جیڑی ہر مومن دی ماں دسے او صدیقہ مطہرہ منورہ دسے تے حبیبہ حبیب خدا دسے ہے یا لکا یا محمد پیغام آیا ہے یا لکا یا محمد پیغام آیا امی عائشہ تے رب دا سلام آیا امی عائشہ تے رب دا سلام آیا